جی، منی نام حسین عارف مزار ایں، من پہلوان مزار ابراہیم ءِ چکاں۔ او منی لوگ ساری ہستیں بوتا کلانچ بازواجہ کنتے، نوکپور بازواجہ محمود نندوک بوتگاں، انو من رہائش بستنی کنگا آں۔ کہ مارا یک کسانی ساز و زیمل ءِ شوق بوتا کہ مئے پوریں من مئے پیروک ابراہیم وت بلائیں بلوچی سروزی بوتا، چوشکہ ملا رمی و سالمی مگون بوتا۔ مئے والد صاحب جند و بلوچی فنکارے بوتا کہ مئے ناکو سبزل بوتا، بلائیں سروزی بوتا، مئے پتے سروزی بوتا۔ بلے ما استیں کلانچ باوزے نندوک بوتگ، منی استاد پہلا سلا بوتا، نام بوتے مسکان، مسکان جوہر نام بوتگی۔ آئی درمالی ساز جتا۔ تو سروز کجام عمر ءَ ہیل کو؟ تو چون کئی ہیل کو سروز؟ کہ ما کسان بوتگاں، وقت ءَ مئے ریڈیو بوتگاں، ٹیپ بوتگاں، ہستیں ہمے ساز گوش داشتگاں، منی پتے شعر بوتگاں یا او حاجی کمالان، ملا کمالان بوتگاں، بشاں بوتگاں، شے گوں بوتگاں، سروزی پلانی یک تا استاد ارزین، یک تا رسول بشکیں، استاد عمر ایں، او یک سبزل ایں، ما ہمے چیزیں توکا مردمانا ما گوشت منا سروز آواز دوست بوتا۔ گڑا ما ہمے استاد مسکان کرا چہ پہلے سبق درتا۔ رندا گڑا ما وتی پتارا جست کتا، زہیریانی بارے، شعربندانی بارے، او استاد عمر اتکا، استاد عمر ہم جست پرس باز کتا، او عبدالغفور می ناکو ستکیں، استاد فقیر براتے ہم ناکو سبزل چکیں، ما آئی جست پرس کتا۔ او دگہ استاد عبدالباقی من بر آئی کیسٹ و ساز بوتگو، ما آئی گوما ہم چو جست پرس کتا، کوئی سازانی بارے چہ کہ دو جست پرس مارا کنگی بوتا کہ ما کتا کہ مارا یاد بن چیز۔ زہیریگ میں استاں، شعر بنداں، شعر بنداں نام استاں، 33 زہیریاں۔ او اے زہیریاں بکر انچیں مردم استاں کہ نزاناں کہ زہیری کجام ایں یا نقطہ او دستخط کجام ایں، ایشاں کس زان کت نہ کنگا بکنے یا سرپد بباں۔ اے زہیری مئے کلاسیکلاں، مئے بلوچی ویلات الگ بوتگاں کہ زہیری و شعر بند کایاں گوشتگاں، دانی ثقافت بوتا مئے بلوچانی دمبورگ و سروز او نل بوتگ ہم۔ او گیش ہمے بوتا، دگہ ساز مئے انسٹرومنٹ مئے قوم توکا نہ بوتا۔ چونکہ استاد عمر بوتا، ڈنی ملکاں برتگش، یا ناکو پیز بوتا، یا منی پت بوتا، بلے آیاں سروز دمبور برتا۔ سر کتا کہ آ قوم زاناں کہ وتی بلوچ ءَ یک پنے، یک کارے ہستے کہ لہتے بوتگ، مئے ہمے سازندہ، مئے پنکار دیم آرگ نہ بوتگاں۔ انو چند وقتیں اے سروز بکن گار بوتا۔ ما وت یک چپے من دیوانے من نشت جنگا اتاں، یک مردمے من گوشی کہ یار منا چکا سالیں اے من نیتا۔ سروز نیتا ما۔ دیم پہ دیما کہ سروز اے چون جنگ بی کہ چہ یک میارانی قصور نہیں کہ ہمے آرٹسٹ بوتگاں، ہمے پنکار بوتگاں، دیما نہ اتکگاں، من بر ادا نہ بوتگاں، آ بک وت وانگا بوتگاں، آیاں نہ کہ ساز بلوچی چی کہ انو ما ادا نشتگاں کیس میوزک سینٹر ءَ ما گوشتگ اے ہمے ساز زیمل بارے ءَ یک کسے بے سرپد بی، کسے پسکی۔ استاد تو سروز چیا جنے؟ سروز تو پرچہ جنے؟ جی کہ سروز ما ایو جنے کہ مئے او کرچڑیں بلوچی کہ ہما سم کہ مئے بلوچ قوم ءَ چہ ہما گونیں گو سروز دمبور او یکے شوق مارا ہم بوتا۔ او شوق ات بجو ما نوی ساز تو کپت ما اتکگاں، ما بکناں انچو نہ ونتاں برے ما وتی اسکول ما چی سال ونت تا دوسا کچہ پدا ما یل دات تو کہ مئے علاقہ جنگلے اتکا اور کا سہولت و ما ماسٹر و چی نیست۔ بلے ما سوچ تو ما گوشتا کہ اے مئے نوں ما سوچ کنگا ہما ٹیم بوتا، مطلب اے چیز بارے ما سوچ کنگا کہ ما اے سروز توکا وتی ہما دودیں مئے ربیتیں آ گار مہ بی۔ سروز گوں کجام شعر و سوتاں وشیں؟ کجام پیمیں شعر بہ باں یا زہیروک باں یا نازینک باں، دگہ انچیں شعر و شاعری باں یا کلاسیکل شعر باں، کوہنیں، کجام شعر ءِ کجام تہرا گوں سروز وشیں، سروز وش گوشگ بی، وش جنگ بی؟ کہ سروز استے کہ آ و جندتی کمال ایں کہ تو ہرچ کلاسیکل کار کنے، راک کار کنو، یہ سروز سوزناکی چیزے، ضعیفیں چیزے۔ یعنی چیزے تو دستا کنے، یہ ترا یک خیالے آوا۔ بلے کہ اصل ءَ کہ مئے اصل ءَ بلوچی زہیرونکواں شعر بنداں و آئی استے کہ شعر بند تو گیشتر کار کتگاں کہ بلوچی زہیرونکو بوتگاں، چو کہ ناکو سبز جتگاں، شاکر زامرانی ءَ، او دگہ شعر بنداں، کردی ایں، اشرف درا ایں، بشکردیں، اے زہیرونکو تو کو بالکل وشتر گوشی۔ او کلاسیکل تو کو تو کار کت کنے و کار کاں کہ ہمارے سب تئی جند کمال ایں۔ استاد تو زہیروک ءَ چون سرپدے؟ گوں اے سروز ءَ تو زہیروک ءَ چون دیما آورت کنے، چون آئی ءَ تالان کت کنے؟ جی کہ زہیرونک بازاں، یک کہ شعر بند و الگیں کہ اے زہیرونک کہ نو مئے گوشگایاں کہ مئے بلوچ ءَ تشی لینکو گوشیتش نا کہ ایشاں شاکر زامرانی اتگاں یا ناکو سبزل بوتا یا برکت بلولا بوتا، او اے زہیروک اصل سئے قسم ایں، یکے گوشن زامرانی، یکے گوشن ساربانی، یکے گوشن سراوانی۔ اے سئے زہیروک ایں۔ او آ شعر بند آ الگ ایں، کہ آ 33 زہیری ایں، آ ہنگا الگ ایں۔ آ الگ گوشگ باں۔ اے بو پش پچا کہ زامران زہیروک کو۔ ساری ساربانی ءَ، رندی زامران ءَ، ایشاں گوشتن سراوان کدا۔ استاد، ترا ادا کیچ میوزیم ءَ بلوچی میوزک پروموٹر سوسائٹی آورتا یا کہ دگہ نا سرکاری حساب ءَ تو اتکگے ادا؟ جی نا، من چہ سرکار نیمگا چہ نیتکاں کہ ما امید کشتگاں کہ مارا سرکار کہ وھدے کہ مارا پوسٹ بداں، ما ادا کلاساں نشتگاں کہ مئے ہمے کل مئے ثقافت و کلچر گار مہ بی۔ و ما ہم کہ ما سکون بہ کہ مئے روزگار انت و مئے کار و کر مئے ہچی بی نہ بی ہمے سروز انت کہ ما دگہ نوکری ملازمی مارا نے کہ ما گوشاں گورنمنٹ مارا یک سپورٹ بکن کہ ایشی وجہ چہ کہ ما ایشی چی بوتا کہ منا واجہ گلزار گچکی صاحب منا ملت گوں ما دیں تو رابطہ کو مئے واسطہ تک جہد کنگا آرٹسٹانی واسطہ، ای باز مہربانی کہ وتی زبان واسطہ خدمت کنگا۔ انہاں یک کچھ منا اپچوکے ملت منی گوں، ما کراچی اتاں، منا اشتے کہ انہاں مل گوں، مل گبلش کہ ما اے جہد کنگا کہ تو مدام کور مردے، چک والے مردمے، لوگ ذمہ دار مردمے، بلے ما تا سپورٹ کناں کہ تو ادا برو، ادا تو کلاس ما پچ کناں، تو ادا سپورٹ تا کناں، تو بنے۔ کہ تاکہ مئے بلوچی سروز دیم دمبورگ گار مہ بی کہ مئے اے سک باز پشتا شتہ۔ تو بنند ادا کلاس ترا ما سپورٹ کناں، گورنمنٹ ءَ ما ہم گوانک کناں، سرکار ءَ پوسٹ ہم دیاں۔ نوں ما ہمیشیں کہ جہد ءَ مئے ہمانی جہد ءَ چہ ما نشتگاں، محنت کنگا ایں، بلکنا گورنمنٹ مارا یک سپورٹ ءِ امید است کہ مارا دیریں اتکگے پوسٹ کیچ میوزیم ءَ۔ او تئی شاگرد چنچکاں، چنچو شاگرد تو اندازہ دنگتا ہیل داتا؟ او شاگردانی سروز سکگ ءِ میل چطوریں؟ مطلب اش انت کہ آہانی حب و واہگ ہستیں گوں سروز ءَ؟ جی کہ شاگرد الحمدللہ شراں، صحیح ایں کہ ایشاں کرا ضرور کہ اے انسٹرومنٹ انچیں گرانیں انسٹرومنٹ کہ ایشی ءَ کس سکگ ءِ واسطہ سک برداشت لوٹی کہ چہ بٹن پر نے، ایشی طرح ترا ہما تار انسلا دست نازینگیاں۔ چو منی 16، 17 بچک باں اتکگاں۔ او چیزے بزاں آیگا، چیزے آیگا نہ۔ او یک دو شاگرد منی ہستاں کہ ایشانا ما سبق داتا، من تو سئے دیر نے، سئے چار ماہ بی کہ میں کلاس ءَ نشتگاں۔ اور ہمے بچک منا کہ من دوست بیگا کہ اے محنت بکناں، اے دوئیں دیما کاہاں۔ کہ ایشی مستریں گپ ایش کہ ایشی آنی قصور نہ کہ اے سک باز گرانیں آڑیں سازے۔ ایشی منا بہ لنکوئی نادینگیں، اے کمانگیں، اے کمانگ ہم ردمے ترا گوننگوں، بینجو ٹیگر حساب ءَ۔ نوں آئی لنکوک صحیح انت، کم ردم ءَ کم کناں آؤٹ ہم ہمیشہ کوشش کنگا ایں کہ دمبرو سرا انگو آؤں کناں کہ جب تک شوی تمہیں ردم ءَ بیائے۔ آئی ءَ را حب واہگ بہ بی، یکے ذہن بہ بیتے کہ آئی ءَ ہستیں منا بہ سالے توکا سرپدی بی۔ آ سروز ءَ پہچان کت کن کہ منی دست کجام تار ءَ ایر بی، ہما سرا ہما ساز ءَ پہ سکیتے۔ رندا پدا آ جہد پہ کن، مئے چی سروز ءَ ہستیں سر کنگیں۔ سر کنگ ءَ پہ سکی، ہما تارانی دست ایر کنگ ءَ پہ سکی، وتی کار پہ سکی، گڑا رندا آ جہد کت کن۔ اگہ سر کنگ ءَ پہ سکی، آ روبرو کار کت کن۔ آ بندات ءَ و ما کل من سارنگ توکا و ما سکتا، بلے انو مئے گونڈوان ہستیں، اے سبق دیگا آں۔ اے کلیان توکا سارگام تو سوچ کہ گونڈونی دیں سارگام توکا نشتا۔ بلے سرگم سکیں شتریں۔ و ما ابتدا ہستیں اے سکتا۔ ما اے بوت ابتدا سکتا کہ مئے استاد و آدگہ ساز بوت۔ ما ابتدا ہمے بوتا۔ بلے ما ایشان انگہ ما شک بلے سرگم توکا سکاں، راگ پہچان پہ کناں، ٹیکنیکل کار پدا پہ کناں۔ ایشی سکگ زاناں گران ایں، ایک تو سکگ یہ گران تریں۔ ایشا چہ بھائی، یہ سم وہ تارانی پہچان پہ گنا کہ تا یہ سا ایں، سا، رے، گا، ما۔ یہ تارانی پہچان پہ گنتے۔ نوں ایشا کہ ہم بارا سرپد بن، نوں ما گوشاں کہ ابھی ہم دے یک دو ہم دے حساب کنگا ایں، سارنگ توکا۔ یہ چہ بعد نوں ما گوشاں یہ گانا بجن، یہ گانا چہ نوں ما گوشاں کہ تانکہ دیما روان پکناں۔ چنچو تاراں تو درستی استاد؟ سروز چونا ہے لہتے 10 بندی، ما 11 بنداں۔ 11 تاراں چونا ہے۔ بلے۔ 11 تارانی وتی آوازے۔ جی ہستیں، 11 او کہ سائے یکے سے ٹیپ آ برزے گی ٹیپ ایشے۔ تو برزا روگی یہ گرگی۔ یہ تی سا ہیں۔ یہ پہ جہل سائے پنجویں، جہل پنجویں۔ ایشیں۔ او یہ سیم کہ پیرا، یہ لا، یہ ہما لاپسینگ گوشن نا۔ یہ سورن سم، یہ یک سورے، یک سیم غلط ساز بی، جدی سیم خراب کنو، یہ شیں۔ یہ آواز کنگا ہے نا، یہ لنکوے بو۔ پر یہ لنکوے آواز ہے۔ یہ بو۔ یہ آواز کن۔ شیر تیار ہو گئے۔ ہرچی کہ ما سورے لنکو سے ملائیں رکھباں۔ چہ یک سیمے آؤٹ بی، ہم تی ہمے لنکو گون نہیں گو سورے تم تی آؤٹ ہے۔ سروز جاگہا پرک داری۔ مثال ہبرا، انی تو ادا بندیں جاگہے نشتگے، کیچ میوزیم ءَ اے کوٹی تہا جاگہ تی بندیں۔ تو سروز گوشے، سروز جنے۔ ہمے سروز اگاں ترا تئی میتگ ءَ یا کہ گوادر، پسنی ءِ تیاب دپا گوں بہ بی، تو اودا وشتر جنے یا کہ ادا وشتر جنے؟ جی وی، ہر جگہ ترا بس جنگا مزہ داں۔ برے کہ استیں، ادا من کلاساں نشہ جنگا ہم جنگا، برے من کہ ڈنا کہ درکایاں یا جنگلے یا چہ باگے توکا درچکے چیرا، ادا منا گیشتر جنگا مزہ داں۔ کہ ادا من زہیروں کودہ کہ وشت کناں کہ ما وت ابے پسنی توکا نشتگ شہر توکا، ما ریکارڈنگ ہم کار کنگایاں۔ برے جنگا، جنگا مو جنگایاں، برے من چاں جنگلے شتگاں، لشہ سودا پکے زہیروں کوئی بجا۔ کہ استیں یہ زیادہ تر جنگل و دار سبزی تو صحیح مزہ دنت ترا۔ تو یک جاگہے پکنک ءَ روئے، یک باگے توکا نشتگے یا جاگہے آبادیں جاگہے کشاریں، یا تو نشتگے تو زہیروں کجائیں، ترا گیشتر مزہ دنت سروز ترا۔ او ڈنا تو گیشتر مزہ دنت۔ یک بندیں جاگہ چہ ڈنا گوشدار گیشتر بی، انو ادا من جنگایاں، آواز گپ تا منا برنا۔ ڈنا ما کہ جنگا یک مردمے اودا بنت چہ آواز وشتر گوشدار کت کنتے۔ سروز ءِ ساز و تاراں گوں چون پر بی، مطلب، سروز ءَ چی پائدہ دا؟ آ کواں سازاں کہ یا مردمی ءَ پر کناں، یا مردمی ءَ آئی جذبگاں، آئی تہ ءِ مارشتاں، اندر ءِ ہیالاں دیما کاراں، آئی درانگازاں۔ جی کہ ایشی کہ سروز اچ چیزے کہ یک ضعیفی چیزے۔ کہ یک چکرے ما وت ہمے دیوان ءَ ما چو نشتہ، مئے سنگت بازیں پارٹی ءَ، انہاں دیوان توکا چو من فرمائش سروز ءَ، گڑا ما زہیروں کجا داں، سنگت ءَ من اگے ان کہ سروز ءَ را داشت۔ ما بے حیران بوتیں، سروز ءَ گوشی منا معاف کن، من داشت اے وجہ کہ من نوں مچنے کہ اے وجہ کہ من یک دگہ جاگہے ءَ برگ ءَ۔ آئی بزاں یک براتے وفات بوتا، ہما براتے یات اتک کہ گوشی منا ہما یات ءَ کہ اے سروز بارے تو جنگ ءَ، من نوں حد گنجش ڈن۔ یک ضعیفیں چیزے، یک جان ءِ اجماع پاد کن۔ کہ یک مردمے احساس کہ لگی، یک مردمے کل مردگا پاد کئے، یا اچے مردم گرے ہم سروز سرا چے، اچے مردم کہ مذاق انجو ہم کن، کہ یک سوزناکیں سازے، کہ سروزا چے سوزناک ترین ساز بالکل نہیں، اچ باز ساز جانا، بلے یہ انگشی آواز دگرے۔